اما نمایش مدرسهٔ دلنوازان. اللرینیزین تشویقی اصلاً بیزی ایرز ائله‌میر. خوب، بو نمایشده اوینایاجاقدی عزیز هنر، گؤزل، خلاق شخصیتی، سیز بزرگوارلار حتماً تانیسینیز. مرد هزار چهرهٔ گروه، بازیگر سوم جشنوارهٔ طنز بین‌المللی اصفهان، بازیگر جشنوارهٔ بین‌المللی فجر، بازیگر توانمند بسیاری از برنامه‌های تلویزیونی، بازیگری کی اخیراً ده ایکی دنه فیلم سینمایی‌یه دعوت اولونوبدو. مشی اسماعیل عمی. من تشکر ویژه ائله‌ییرم کی، نه ده بو جمعین ییغیلماسیندا چوخلو زحمتلر چکیبلر مدیران محترم رنگ بحرین کی، اؤزلرینین ده حضورو یوخدور. چوخ سؤیوردولر کی، تشریفلری اولسون بورادا، ولی بویوردولار کی، همان اندازه کی، بیزیم قوناقلاریمیز شاد اولسالار، به هر حال، ائله بیل بیز اورادا گلیب و خیر مقدم دئمیشیک. اونلارین افتخارینا دا بیر گؤزل ال چالین. ساز جوان گروه صمد و ممد کی، فعالیت مستمری واردی تلویزیونونان، سریال‌های بسیاری، دئیک، چوخلو سریاللاردا آهنگسازلیق ائله‌ییبدی، بخصوص سریال سونسوز سحر، ردپای مادر و گئجه‌لر ده بیر زنده مسابقه پخش اولور. آخشاملار البته 7-8 میزانیندا. اونون دا موسیقی‌سینی بو عزیز هنرمند زحمتینی چکیر. آقای بهنام مرادخانی عزیز. مؤسسهٔ فیلمبرداری آبرنگ بو شهرین عزیز هنرمندلریندن و گؤزل تصویرگرلریندندیرلر. چوخلو فیلملریمیزی بو بزرگوارین زحمتی ایله فیلمبردار اولوب، چوخلو نمایشلریمیز و بو گونلریمه ده زحمت چکیبلر بو برنامه‌نین، فیلمین، به قول دئیه‌لر، تصویرین تصویربردارلیق ائله‌ییرلر. جناب آقای محمد آبرنگ عزیز، تشویق ائله‌یین بیله‌لرین. خوب، و اما بو سیز و بو دا مدرسهٔ دلنوازان. عزیزیم، یاره بنده‌م، گذشت ائله‌یین، اشتباه اولدو. عزیزیم، یار گلیب. عزیزیم، یار گلیب. کنده آموزگار گلیب. پنیر گیردکان گئدیب. پنیر گیردکان گئدیب. چپیز با طعم خیار گلیب. عزیزیم، ائله بنده‌م. هئی، عزیزیم، ائله بنده‌م، بیر شیرین دیله بنده‌م. بو درسی باشا وئرسم، اولارام سنه همدم. عزیزیم، قوربان سیزه، اولارام قوربان سیزه. کندی تمیز ساخلایین، قوی اوخشاسین ائویمیزه. عزیزیم، ناچارام، هر دویونو آچارام. مصرفیز دوز اولماسا، باش گؤتوروب قاچارام. هئی، سلام علیکم. قوربان کسرم سیزه. خوش گلیبسیز. وضعیم مساعد دئییل، ولی ده نئینه‌ییم؟ بیردن گؤردونوز، دیغیرلاندیم، توتون دا. برنامه‌لرین بیرینده بیر دنه آسامبلش وئریبلر. متلاشی ائله‌ییب بیله‌می. ولی نئینه؟ بورا کی گؤرورسوز، روستای بشملاقدیر. بورادا اهالی، استعدادهای فراوان وار اهالیده. نییه بشملاق دئییرلر؟ بیزیم اهالی بو کتده مراسملرده ملاق سالار. بیردن گؤرورسن تویدور، هامیمیز دیغیرلانا-دیغیرلانا گئدریک کندین او باشینا. اونا گؤره بشملاق دئیرلر بورا. بورادا استعداد پیسدیر، توانایی پیسدیر. پیست، یعنی 19دن سونرا پیست. دئیه‌سیز، به پیسدیر، نمنه ده، پیسدیر. هر زاد پیسدیر. بیز 3-4 ایل بوندان قاباق بو نتیجه‌یه یئتیشدیک کی، کتده اهالی‌نین بیر تعداد ایرادلاری وار. و او بو کی، گؤردوک، بی‌سواد کتده چوخدور، ایراددیر بو. تصمیم توتدوق، درس اوخویاق. کور قالمایاق دا، گؤزوموز آچیلسین. اوتدوق، آسیب‌شناسلیق ائله‌دیک. گؤردوک، آغا، آسیب، پیس وضعده آسیب ووروب آسیبه. نامه‌نگارلیق ائله‌دی. کندین محترم شوراسی‌نین الی ایله شهره نامه یازدیق. درخواست معلم ائله‌دی. معلم گلدی، ایلین وسطینده آیلیغینی آلمامیش قویدو قاچدی. دانش‌آموزلار او قدر اذیت ائله‌دیلر بیله‌سین. ایندی ده بنده هم آبدارچی‌یام، هم با حفظ سمت سرایدارام، هم مبصرم. دوزدور، مغایر قانون دو شغلودور. ولی نئینیه‌ک، اوشاقلارا چردک چیخسین. خلاصه، معلم بیچاره بیر دنه ده آیری درخواست ائله‌دی. 2000-جی سال تحصیلی‌یه بیر دنه آیری معلم یوللاییبلار. ایندی یازیق گلیب اوتوروب دفترده، سحر 7-دن بوردادیر. 46 دانا چای ایچیب. 46 دانا، ایکی سماور چای قئینتمیشم. بیر یاندان چای ایچیر، هله دانش‌آموزلار گلمه‌ییبلر. من شرمنده‌یم. من ده او افتخاری تاپمیشام، اول ایلده، اونو کی، خوش خبر وئریم، هامیمیز اول ایل رد اولدوق. ولی من ده بو افتخاری تاپمیشام کی، بو مدرسه‌نین باشینی اوجالتدیم. نه جور؟ من ده با معدل 7.25 درصد مردود اولدوم. ولی شاگرد ممتاز ایدیم. گولمه‌لیدیر، ولی. او بیریسی‌لر هامیسی صفر ایدی. بیر نفر 1 آلمیشدی، او دا انضباطدا. من ولی با معدل 7.25 درصد شاگرد ممتاز چیخدیم و رد اولدوم. ایندی سیزین گناهینیز نمنه‌دیر هله؟ دانش‌آموزلار گلمه‌ییب، معلم اوتوروب اورادا چای ایچیر. سیزین گناهینیز نمنه‌دیر؟ سیزین باشینیزی آغریتدیم. بیر دنه موزیکینن وارسیز. ترانه. بس اؤز افتخارینیزا بیر نازیک چپیک چالین. قالین یوخ ها، نازیک. مشی اسماعیل پت‌پز. آها. بیزیم کلاسدا هامی چوخ شولوقدور. مغزلر کورالوب، روحیه یوخدور. حساب، علوم، هندسه‌دیر درسیمیز. بئینیلر پیچالیب مثل قویوقدور. بیزیم کلاسدا هامی چوخ شولوقدور. وای! گوگول مگول نه گؤزل کلاسدیر. هامی تای باشی مشی اسماعیل آسدی. گوگول مگول، مگول گوگول. گوگول مگول نه گؤزل کلاسدی. هامی تای باشی مشی اسماعیل آسدی. شاگیردلرین الیندن معلم جانا گلدی. اهل عیالین اؤتوردو، شهردن بورا گلدی. شاگیردلرین نمره‌لرین گؤرنده دیغلاییب اللریندن زارا گلدی بالا. سنّی کئچیر، بیز هله ده چالیشیریق. کنکورا حاضرلاشیریق، آلیشیریق. دانشگاهدا یئرلریمیز بوش قالیب. درسدن قاباق مدرسه چوخ چالیشیریق. مگول گوگول، گوگول مگول. گوگول مگول، نه گؤزل کلاسدیر. قوتولدو دا. خوشونوز گلدی؟ واخ، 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 واخ. ساندویچده ده بئله فشار. یا الله. دانش‌آموزلار گلدی، باخ. سلام علیکم. سلام علیکم. سلام. قوربان گلسین. یا الله، خوش گلیبسیز، خوش گلیبسیز. کئچ. آخی رحمتلیگین بالاسی، واختیندا گلین ده. بیزیم حیثیتیمیزی زیر سؤال آپاریبسیز. تئز گلمیشیک. نه، تئز اولان. بیر ربع قالیر، واخت قوتولا دا. بیر ربع قالیر؟ بلی. گئدر، صاباح بیر ربع تئز گلدیک ده. اوتو یئره، رحمتلیگین بالاسی. چوخ تئز گلیبلر، ائله گئدیرلر، صاباح گلرلر. او نه کی، شریک چکیر. خوش گلیبسن. شریک آب. دئییر، بیر ربع قالیر. گل چیخاق گئدک، صاباح بیر ربع تئز گلدیک. اوتو یئره به. اوتور یئره، رحمتلیگین بالاسی، اوتور یئره. هانی به بقیه‌سی؟ او پیلله‌لری چیخیر گلسین. اولان، نئچه دنه بورادا پیلله وار؟ بیزیم مدرسه‌ده جمعاً بیر دنه پیلله وار دا. اونو چیخیر دا، ایمکلیر یاواش. یا الله. ایمکلیر؟ هه، گلیر. یا الله. یا الله. یا الله. سلام علیکم. علیکم السلام. سلام علیکم. یا الله. آنفولانزا وار، گؤروشمور. سن والله اؤزون شئی قویوبسان ویبریه، سنین الی توتونجان صاباح اولار. یا الله. اوتورون یئره، رحمتلیگین بالاسی. یا الله. اوتورون یئره، سن بیل، امواتیز اوتورون یئره. یا الله. یا. الله کؤمکلیگین کسمه‌سین. یا الله. یا. یا. یئکه کیشی دعا یادی، آغ‌ساققال گلیب. آخی منیم اعصابلاریمی قاتسیز، اوتورون یئره، رحمتلیگین بالاسی، کئچن ایلدن بو طرفه نه درس اوخویوبسیز؟ بو نه، اوتور یئره. اریک قیزلاردان، اوتور یئره. قوتاردی. میرام نه؟ اوتور یئره. یا. رحمتلیگین بالالاری، بیز درخواست ائله‌میشیک، شورای کت نامه یازیب، معلم گلیب. آخی نه واختیندا گلیرسیز، نه بیر درس اوخوسوز. سیزین نیتینیز یوخدور درس اوخویاسینیز. من بدبخت نامزدیمه قول وئرمیشم، گئدم دانشگاها، گئدم اونو آلام. بو پیس ایشدیر دا، من بیل قیسه قول وئرمیشم. اگر اوخومایاجاقسینیز، من ده گئدیم تیز اوجاندا اؤزوم تکین اوخویوم. ماشاءالله. یوخ، اوخویاجاقسینیز، قویون اوخویاق دا. آغا، بیر دنه کئچن ایلدن بو طرفه سیز برپا برجانی اؤرگشمه‌ییبسیز. معلمین ایاغینا قالخیب دورماغی اؤرگشمه‌ییبسیز. ساعات نئچه‌دیر گلیبسن درسه؟ ساعات چندیدیر؟ ساعات 11-ی بیر ربع کئچیر. سنین ساعاتین نئچه‌دیر؟ ساعات نئچه‌دیر؟ تازا ساعات، کؤهنه ساعات. رحمتلیگین بالاسی، نئچه دنه ساعات وار؟ به وقت گرینویچ. 10 یاریم. 10 یاریم. هر از بیر ساعاتدا گلیرسیز، اولان بیر دنه معلمین ایاغینا قالخین، دورون، برپا برجانی اؤرگشین. یا. معلم حداقل امیدوار اولسون، دئسین، کئچن ایلدن بو طرفه بونلار بیر دنه برپا برجانی، آی دده‌مین دردی. نه خبردیر؟ کلاسا هئی آدامدیر کی، گئدیر. ساخلا گؤرک، بیر یاندان شیپور اوزالدیرلار. مزدو یوللورلار برنامه‌یه. زیرنویس ده اولار، گئت. اونلار نمنه‌دیر گتیریرلر؟ نه بیلیم، بمب هسته‌ای‌دیر. قارداش، بیر دنه معلمین ایاغینا قالخیب اوتورموسوز؟ سن نییه بئله آغزیوا نه گلدیسن؟ من آغ‌ساققال، بونلار آغ‌ساققالدیر. دوراق او جوانین ایاغینا. ماشی اسماعیل دده، باخ بیر. بیزیم اوشاقلاریمیز دوراجاق اونون ایاغینا، او دا دوراجاق بیزیم ایاغیمیزا. تامام. رحمتلیگین بالاسی. کیشی، تشریفاتی اؤتوره‌جکسن، ای؟ تشریفات ائله‌مه‌یه‌جک. الله اکبر. بابا، سیز اونون ایاغینا قالخمیسینیز کی، به نام معلم، معلمین آدینا، معلمین احترامینا، معلمین ارزشینه، معلمین جایگاهینا قالخیریق ایاغا. فقط سنه خاطر. سنه خاطر قالخاریق. بیر دنه تمرین ائله‌یک. حداقل معلم امیدوار اولسون کی، بیز بیر ذره پیشرفت ائله‌میشیک. برپا. یا الله. هارا گئدیرسیز؟ قالخ. گئدن یوخدور، برپا دئییب. برجا. مرگی مغزی. آرپا یونجا یعنی. من سنه آرپا دئمیشم. یونجا. آرپا یونجا تؤوله‌ده اولار. نه دئییم؟ برپا. ایلشین، ایلشین سیز. بیز به خاطر این که بیر نفر مایمالاق زحمات اکثریتی گودازا وئرمه‌سین، بیز مجبوروق بونو مکانیزه ائله‌یک. سن گؤزووو، گؤزووو، نمنه؟ دئییرم، اوستاد، بیزیم زحماتیمیزی گودازا وئریر. سیز زحمت چکیرسیز، آغا قاریشدیریر. سن گؤزووو قیجیلداجاقسان بونا. هانسیسین؟ گؤزلریوین ایکیسینی، او کور اولموش گؤزلریوی قیجیلداجاقسان بونا. قیجیلداجاغام بونا. هه. یوخ. بو قالخاندا قالخاجاقسان، یئننده یئنه‌جکسن. قالخاندا یئنه‌جکسن، قالخاندا یئنه‌جکسن. مایمالاق، باخ بونا، بو نه جور اولور، او جور ائله. باخ بیر. قالخاجاقسان، یئنه‌جکسن. ایندی بیلدیم، هه. قالخاندا قالخاجاغام، یئننده یئنه‌جکسن. آی، بیلن یئریوه شیش باسسین ان‌شاءالله. بیلدیم. تمرین ائله‌ییریک. برپا. یا الله. برپا، سوزی. قیجیتمیشام، ائ. هه. برجا. ایلش ده. قیجیتمیشام آخی. چوخ گؤزلدیر. یاخشیدیر. چوخ گؤزلدیر. قابلی یوخ. من گئدیرم، آقا معلمی چاغیرام. ان‌شاءالله کی، قشنگ درس اوخویا. قاقای معلم، قاقای جناب معلم، قاقای معلم، قاقای جناب معلم. سلام علیکم. عزیزلریم، برپا! سلام آقای معلم، به کلاس ما خوش آمدی، یه دسته گل آمدی. ساخلا گؤرک. توپولویام. نه کوچک، نه بزرگ. توپولویام توپولو، مامانم مثل هلو. مامانم. گده بالا. برپا، قالخ آخی به. قیجیتمیشام ها. اوتور، اوتورون. دئ بئش. اَیلشین، برجا. تمنا ائدیرم. بویورون، بویورون، خواهش ائدیرم. آ تعداد. بیر دقیقه بس. آقای معلم، سونرا. اجازه وار؟ بلی. بیر تعداد دانش‌آموزان نامنظم و نامرتب زحمات بیر تعداد دانش‌آموزان ممتازی زیر سؤال آپاریر. من ده با معدلی 7.25 درصد کئچن رد اولموشام. بلی. بلی، بونلار هئچ ائله‌ییرلر. عیبی یوخدور، جورلنر. آمما اسماعیل، بیر دقیقه تشریف گتیر بورا. بلی. من بیر دنه خواهش ائله‌مه‌لی‌یم سیزدن. خواهش ائدیرم، بویورون. آمما اسماعیل، من صبحدن گلیرم بورا. اوتورورام، تا بونلار کلاسا گلینجن، من اورادا یورولورام. آقا معلم، اجازه بویورون. بونلارین اؤزلرینه گؤره بیر تعداد مشکلاتلاری وار. بلی. بونلارین ائله‌سی وار، کندین او باشیندان تشریف گتیریرلر بورا. ائله‌سی وار، خانواده صاحیبیدیر. ائله‌سی وار، مشکللری وار. یعنی بونلار قوجادیرلار، جاوان دئییللر کی. باخ، بیر، من ایسته‌ییرم بونو عرض ائله‌یم کی... سیز یعنی دئییرسینیز، بونلار عمداً بئواخت گلیرلر؟ بیر دقیقه، خیر. بیر دقیقه. عمداً بئواخت گلسه‌لر، من بونلارین حاللاری... بیر دقیقه. آقا، سیز نییه او جور ائله‌ییرسینیز؟ ایشین اولماسین، من قیجیتمیشام. سن ایشینده اول. آیاق اوسته نه دئییرسن؟ قیجیتمیشام اولا. رحمتلیین بالاسی، او ورودیه کلاس ایدی. ایندی خروجیه‌دیر. نه خروجیه‌سی، اوتور یئریوه. آقای معلم، من قول وئریرم، بوندان بو یانا بونلارین هئچ گونه موردلری اولماسین. آقا، ائله بیل سیز دانیشاندا آقانین مشکلی وار. گؤرورسن، اؤزو دئییر قیجیت، اؤزو ده دئییر اوتور یئره. آقا، متوجه اولدوم. بویورون، من بونلارین عوضیندن عذر ایسته‌ییرم خدمتینیزدن. خواهش ائدیرم. یعنی، تکرار اولسا، من قول وئریرم کی، تکرار اولماسین. اَیلش، تمنا ائدیرم. بویورون، خواهش ائدیرم. آقا، سیز منیم آتام یئکه‌لیکده‌سیز. سیز منیم عزیزیمسیز، بؤیویومسوز، سروریمسیز، آمما من سیزدن اوتانیرام اؤزوم. یوخ، اوتانما، راحت اول. اصلاً، بوردا باش آتیغیمیز یوخدور. خیلی خوب. من حاضر غایب ائله‌ییرم، سونرا گؤرک نمنه‌میز وار. تامام. هیرسلنیر. آقای هیرسلنیر آداما، هیرسلنیر. جناب آقای شمسعلی، معذرت، جناب آقای یوسف شمسعلی‌زاده‌ی بشملاخ. سنن ده، آقای. نه دئییر؟ منه باخما کی. گیج‌پیشیک سنن‌دیر. نه دئییر؟ ائله بیل جنابیوناندیر. جناب آقای یوسف شمسعلی‌زاده‌ی بشملاخ. هه. منیم عزیزیم، منیم آتام. باخ، بیر کلاسین بیر تعداد عرفو واردی. هانی؟ عرض ائله‌ییرم. باخ، بیر دا کلاسدا بعضی کلمه‌لری کی بویوروسوز، دئمه‌یه‌جکسینیز. پیس ایشدیر. من وقتی سیزین آدینیزی عرض ائدیرم، سیز ده آدینیزی ائشیدیرسینیز. وقتی من عرض ائله‌دیم، جناب آقای یوسف شمسعلی‌زاده‌ی بشملاخ، سیز جسارتاً الینیزی قالخیزاجاقسینیز و بویوراجاقسینیز: «حاضر.» هانسی کلمه؟ فرق ائله‌مز. نمنه بویوراجاقسینیز؟ حاضر. آفرین، احسنت. آفرین، احسنت. آفرین. حاضر، حاضر. آفرین، احسنت. حاضر. حاضر، آفرین، احسنت. موت دئیه بو دا. دئییرم. خوب. یاخشی. جناب آقای یوسف. آمما بیر سؤز دئ. جناب آقای یوسف شمسعلی‌زاده‌ی بشملاخ. مایمالاق. هه؟ افغانستان تویوغو. سنن‌دیر، باخ. کی؟ آ، یوسف. نه دئییر آخی؟ بیر دانا، آقا، اجازه. بلی. بیر دانا جعبه‌ده دئیرلر، بیر دانا ضایع میوه اولسا، میوه‌لرین قالانین خرابلار. بیزیم جعبه‌ده اوچ دانا ضایع میوه وار، بنده خراب اولمایاجاق. خواهش ائدیرم. اوللام آقا. یا الله. یا زحماتی بیر سن چوخ بتر تحفه‌سن. رحمتلیین بالاسی، من کئچن ایللریم افتخاریم بو ایدی، دانش‌آموز ممتاز بو مدرسه، با معدل 7.25 درصد مردود اولموشام. من ده اونا باخدیم، رد اولدوم، باخ. نه اولا، من اؤزوم 25 آقای یوسف شمسعلی‌زاده‌ی بشملاخ. سنن‌دیر، باخ. هه، حاضر. آقای رکاب قلندرزاده‌ی بشملاخ. من بالام بوردایام. منیم بالام بوردایام. هره بیر هاوا چالماسین کی، حاضر. بابا دا بوردایام، من بالام بوردایام. من بالام، او بالان رحمت دئییم، باخ، بالان ائوینده‌دیر. ایندی بو مدرسه‌دیر، باخ، حاضر. جناب آقای بؤیوک آقا، چاکن ییرتیق یاماق. حاضر. آ، سن اؤزونکون دئمیسن، خالقینکین دئییرسن. نه اولار، قوجا کیشیدیر. یورولوب اؤزو ده، یوخاری کنددن گلیب، اونون جورون چکسم اؤللر. اولاً قوجا اؤزونسن، دوماً اگر ایسته‌سن منه خدمت ائله‌یه‌سن، خطّه‌می یازایدین. اؤزومونکون یازمیشام، سنینکینی ده یازام. خیلی خوب، جناب آقای مش اسماعیل، پیتی‌پز بشملاخ. حاضر، آقای معلم. آقای معلم، اجازه؟ احسنت، بله، بله. بیز به خاطر بو کی گئده‌جه‌ییک آینده ایله چندان دوردا شهره، بله. بیز او پسوند بشملاغی ثبت احوالا کاغیذ یازمیشیق، در حال حذف ائله‌ماغیق. اوهو. ماشاءالله، ماشاءالله. اصالتیوی دانیسان. عوضین بئش-اون دانا دا ملاق آتا اوستونه. آدام اصلیتین دانماز. آقا، من اؤز شهرتیمدیر، ملاقلارین سیلدیریرم. آقا، نه سیلدیریرسن؟ بیز ده بئش-اون دانا آتاریق سنین ملاقلاروین اوستونه. آقا، یاز 15 ملاق. بونلار ال چکمه‌یه‌جک. سککیز دانا دا اوستونه. بئله. خیلی خوب. آقا، نمنه‌میز واردی؟ آقا، بیز ورزش گتیرمیشیک. آقا، من نقاش گتیرمیشم. آقا، پرورشیمیز وار. آقا، نه پرورشیسی؟ آی یوسف، نمنه‌میز وار؟ بیزه خطلره باخاجاقسان. رحمت دئییم، آها. بالاسی، خط یازان وار. آفرین، آفرین. الله سنی قهرتسین. مشقلرینیزی چیخاردین، باخیم. او طرفدن باشلا دا. خیر. آی معلم، اجازه. بلی، بلی، بلی. من آبدارخانایا باش ووروم گلیم ده، سماورین آلتینی کئچیردیم گلیم. بلی، عیبی یوخدور. سیز بیلیرسینیز، من آبدارچی‌یام. بلی، بویورون. بلی، شاگرد ممتازدیر، اکیلدی. هارا قویدون بو میراثلاری آخی؟ نمنه آختاریرسان؟ خطلریمی. بؤرکون ایچینده ده خط اولار، آقا. جورابلاریوا باخ، باخ. تاپمیشام. گل. آی یوسف، سنین باشیوا دولانیم. بایاق عرض ائله‌دیم. بعضی کلمه‌لری دئمه‌یه‌جکسن کلاسدا. نه دئییرم آخی؟ باخ، بیر بونو آلاجاقسان. باخ، بیر بونو، بویورون، بویورون. ایندی اونو وئرین منه. حاضر. یوخ، یوخ، یوخ. او جور یوخ کی. اونو وئرنده منه دئیه‌جکسینیز، بویورون. بویورون، گلین. بو نه مشقیدیر یازمیسان؟ مشقیدیر. نه مشقیدیر؟ قارداش، منیم درآمدیم یوخ، گونده بیر دفتر آلانمارام، باشیما دولان. بویورون. اونو دا آنجاق یازمیشام. بویورون، تشریف گتیرین قاباغا. نه‌یه؟ تشریف آپار قاباغا، آقا. خواهش ائدیرم. اللرینیزی قویسون گؤیه. نه‌یه؟ گرک سیزی من تنبیه ائله‌یم. اللرینیزی قویسون گؤیه. او بیریسی قیچیوی دا قویسون گؤیه. هانسیسین؟ سولو. مش رکاب، سول هانسیدیر؟ او یاندان بو یانداکی. او یاندان بو اولور دا. آقا، بیرین قووزا گؤیه. فرق ائله‌مز هانسی. خیر، خیر. نه قدر قووزور؟ بابا، قووزا گؤیه، اللری ده قووزا گؤیه. گئت، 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 یئری وار هله. سیز مشقلرینیزی. دا بیر دفعه دئنه دور، گئت اورادا. سن ده یازمامیسان. اللرینیزی قووزون گؤیه. قیچیمی قووزون. آقا، اونون قیچی ایله نه ایشین وار؟ ساخلامیشام دا. سن اؤز قیچیوی قووزا گؤیه گؤروم. بونو قووزا، باخ، بو سرفه‌لیدیر. خوب، سیز، حتماً سیز یازمیسینیز، آ بؤیوک. بلی. من یازمیشام، ولی یولداشلاریما خیانت ائله‌مه‌رم. آی ساغ اول، کیشی، تامامدیر. کیشیسن، باخ. عرضه‌ن وار. ساغ اول. هامینیز قیچلارینیزی و اللرینیزی قووزون گؤیه. آقای معلم، اجازه وار؟ بلی، بلی. من پوزش ایسته‌ییرم ها. خواهش. شهردن زنگ ووروبلار، خانیمیز پشت تلفن سیزین منتظرسیز. یوخ، چشم، الان گئدیم. آقا، قیچیوی دا قووزا گؤیه. قیچیوی قووزا گؤیه. اریک قالخدی بو، نمنه‌دیر بو؟ او قیچیزدیر. بلی، آدام قوجالاندان سونرا بو قیچیدیر. دوز دئییر ها. او دا اونون چوبو قیچی. آقا، بونلار تنبیه اولسون دا من گلیم. چوبو قیچی قووزا گؤیه گؤروم. مقیت اولا، ییخیلاسان. ها بالا، بیر تعداد دانش‌آموزان نامرتب، زحمات. گئتدی، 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 گئچین اوتورون. بللی ایندی قالخدی. گئچین اوتورون. گئت، بو سنّیمیزین بو واختیندا قیچیوی قالخیر. تویوق کیمین بیر قیچلی دایانیریق. خدا سرشاهددیر، سیمکش بویدو. هامیمیزین آدینیزی یازارام، اوستونه ده یا، یا، گلدی، بابا، گلدی. نییه ده شوخلوق ائدیرسن؟ پابالا، پابالا. آت شوخلوق ائله‌مه‌یه‌جکسن. پابالا. گل. نه درس اوخویورلار، نه انضباط بیلیرلر، نه مدرسه بیلیرلر. پابالا. نه دوز چؤرک بیلیر، نه بیر شئی. مشکلینیز نمنه‌دیر؟ نییه درس اوخومورسونوز؟ نه‌ییز کمدیر؟ درس اوخویان یئریمیز خراب اولوب. آی سنین درس اوخویان یئریوه شیش باسسین. یوخ. آ، مفتوی اجازه. ها، بالا. چک گؤروم. عرضیمیز وار. بویور. قیچلاریمیزی قویا بیلیریک یئره؟ قوی یئره‌جه. اوی، او. یا الله. بویور. بیزه گلمیسن ده. بلی. حیطده او هشتر خان وار ها، توتو هشتر خان. او وئریم سنه، گئدیم اوتوروم یئریمه. پیشنهاد وسایل؟ اوتانمیسان؟ منه پیشنهاد وسایل وئریرسن؟ گئت یئریوه، بی‌شرم. لیاقت ایسته‌ییر زادا. او یئماغا لیاقت ایسته‌ییر. اوتانمیسان؟ رشوت وئریردی. اولمادی. اوتانمادین؟ قبول ائله‌مه‌دی. اوتانمادین منه؟ هه، یاپ سنه. بی‌شرم، پا بالا. هشترخان برجا. هشترخان برجا. هشترخان برجا. هشترخان دا گؤزل او. باش اسماعیل. بلی. باشا دؤنوم، باخ بیر. ائله بیله‌سن منیم بیر قوزوم وار، ساخلامیشام، خئییر ایشده اونو کسم. اونو کسنده قارین قورساغی، کله پاچاسی سنین، دری ده سنین. کئچ یئریوه، بی‌شرم. پا بالا، پا بالا. گؤرمز ده یئری قالمادی. پا بالا. بو گؤیده. اوتانمیرلار. بالا، قالخیسین. قارین قورساق برجا. تقلب ائله‌ییرسن ده، سن باخ نه منه. اوتدون؟ هه؟ نه اوتدون؟ قالخ گؤروم، قالخ گؤروم، آدیوی یازارام. پا بالا. مشمل، منیم او بوز ائششه‌ییم. بوز ائششک برجا. بوز ائششک برجا. اونو وئریرم خرمنده بیر دؤورو سوره‌سن، کسنده ده کله پاچاسی سن. وسایل داده شده پس گرفته نمی‌شود. دور گؤروم آیاغا، قالخ گؤروم. یوخ، بوز ائششه‌یی وئره‌جه‌ییم سنه، پیاده قالار. پا بالا، پا بالا. پا بالا. مشمل، منیم بیر پیتتیق ساری یاغیم وار، وئریرم سنه. سکوت، پا بالا. اوتانمیرسان؟ بی‌شرم. ساری یاغ برجا. نییه درس اوخوموسوز؟ دئدیم ده، خراب اولوب. نییه درس اوخوموسوز؟ من دئییم نییه اوخویامیرام؟ نییه؟ آ، بیز نئچه پول وئرمیشیک سنین او اخوی گرامیوه. باخین، باخین. او قراردیر بیز پولو وئرمیشیک، او بیزیم یئرلریمیزی وئره. هه، قارداش، قالمیشیق بورادا، کؤچک گئدک شهره ده. گئدک. سیز بیر تعداد بیزیم اخوی‌دن یئر پیش‌فروش ائله‌ییبسینیز. بلی. بلی. نقد پول سایتی اساس. مهندسدن. زبی‌الله. زبی‌الله، بلی. هاواخت مهندس اولدو؟ 3 آی. 3 آیدا نه تئز مهندس اولدو؟ شهر جای پیشرفتیدیر. سن الله. سیز قورخمایین، پولوز باتمایاجاق. مهندس زبی‌الله. زبی‌الله. هاواخت مهندس اولدو؟ 3 آیدیر. 3 آیدیر. ویشت، ویشت. باخین، مهندسین. زبی‌الله. بلی. هاواخت مهندس اولدو؟ 3 آیدیر. 3 آیدیر. یوخ. دئ گؤروم. مهندسده پولوز. مهندسده پولوز باتماز. زبی‌اللادا. زبی‌اللادا، هه. هاواخت مهندس اولدو؟ 3 آیدیر. شیپور. 3 آیدیر. قورخمایین. پولوز باتسا، مهندسده پولوز باتسا. زبی‌الله. زبی‌الله، هه! هاواخت مهندس؟ 3 آیدیر. گلین مندن آلین. نمنه‌نی؟ پولوز مهندسده باتسا. زبی‌اللادان. زبی‌اللادان، هه. 3 آیدیر. مندن آلین. ایندی باشینیزی سالین، درسینیزی اوخویون، اوخویون. حتماً. بلی. هاردان اوخویاجاغیق؟ روفیه یوخدور کی. من بیر پیشنهادیم وار. بویور. روفیه سیز گله‌سیز. ها، بابا. اؤن قضیه‌لرین تویوندا سن بیرین به، به کی اوخودون، به پاتلاتدین اورا. بیر داها اوخو، بیز ده اوخویاق. من اونو، من اوخومارام. من بیر سری اوخوموشام، او دا نامزدیمین قولاغینا. هئچ یاندا اوخومارام. ها، قشنگ پیشنهاد ایدی ها، اؤزون بیلرسن. بیر شرطله اوخویارام. قول وئره‌سیز، درس اوخویاسیز. بابا، قول وئر، قول وئریرم، باجالار. حتماً؟ هه. حتماً. قول شرف. هه، بلی. قول شرف. سن ده. زبی‌الله. هاواخت مهندس؟ یوخ، کئریخدیم. حاضر. حاضر. یوخ، برپا. اوخویورام، قول وئرین، درس اوخویون. چشم. قول وئریک، یوخ. کیه؟ ایستیرم بیر نئچه ایل گؤزله‌یه‌سن. قورخورام ائلچی گله دؤزمه‌یه‌سن. هه! ایستیرم مهندسی برک اوخویام. برپا بیر تعداد دانش‌آموزان نامرتب برجا. زحمات بیر تعداد برپا. جای بسی تأسفدور بو کلاس. بلی. واقعاً من شرم ائلیرم. بیر دنه بو کلاسدان، یعنی بیز چیخیب ائشییه سو دا ایچمیریک. آی، معلم، تلفونلا دا دانیشیرام. اجازه. من ایسته‌ییرم دئیم کی، بو کلاسدا نییه بو اتفاقلار دوشور؟ آی، اجازه، آی معلم. بویور، آغا. آقای معلم، بو منیم پفکیمی یئییب. آی معلم، من اؤزوم پفک گتیرمیشدیم. آی. اجازه، آی معلم. بلی. سؤزوم وار. بیز دئیک، نییه بونلار درس اوخومورلار؟ من ده ایسته‌ییرم اونو بیلم کی، بو نه اولوب دا اتفاق دوشوب؟ دانش‌آموزلارین بیر تعداد سؤالاتی واردی کی، بنده به نمایندگی از دانش‌آموزان کلاس، اگر اجازه بویورسالار، من بو سؤالی سوروشوم. بلی، بویورون، بویورون. بویورون. البته سوءتفاهم اولماسین ها، به خاطر ایجاد انگیزه‌دیر بو سؤال. دوزدور، بلی. ایجاد انگیمیزه. بویور، گؤرک نه اولوب؟ انگیمیزه نه اولوب؟ ایجاد. اولان، من انگووه دئییرم. انگیزه. من انگوونن نه؟ سیزده چیخیب انگینده او. اؤزو دئییر انگیزه، بیزده ده. آی معلم، اجازه. بویورون. دانش‌آموزلارین سؤالی بودور کی، بیزیم کلاسلاریمیز ان‌شاءالله نه واخت مختلط اولاجاق، قیز اوغلان قاریشیق درس اوخویاجاق؟ بلی! تشویق! دوز دئییر. اونا من ده وارام، باخ. اونا من ده وارام. خوب، من متوجه اولدوم. من متوجه اولدوم کی، سیزین فیکرینیز بودور کی، بو کلاسلار هاواخت مختلط اولاجاق. بلی، بلی. البته، دوران تحصیلی‌ده بو متداولدیر کی، بعضی کلاسلاردا، یعنی بعضی مقطعلر قاریشیق اولار. ببخشین کی، خوب، بخش کودکستان، دبستان، مهد کودکدیر، سیز رد ائله‌میسینیز. نئجه بیلمه‌میشیک؟ خفته‌یه وئرمیشیک. خفته‌یه وئرمیشیک. ها، قاییتماق اولار دا، ان‌شاءالله. چوخ رد اولموشوق. ماشینلا قاییدار. یوخ دا، ایندی سیز ابتدایی‌ده‌سینیز. بابا، یعنی بیر داها دنداغیم. یوخ، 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 یوخ. اولماز اصلاً. بیر بخشیده ان‌شاءالله کنکور وئره‌جکسینیز. بعد دیپلم آلاجاقسینیز، کنکور وئره‌جکسینیز و وارد دانشگاه اولاسینیز کی، اوندا دانشگاهدا باهم اولاجاقسینیز. سن الله. آ، بلی، اجازه. بلی. آ، نئچه ساعاتدان سونرا گئده‌جه‌ییک؟ ساعات؟ بابا، نه ساعاتی؟ بیر ایکی هفته ائله دوروروق گئدک، با. تراکتور گلسین کنده، بیز آپاراجاغیق. وقتی بیلمیسیز، دانیشمایین دا. ها؟ آی معلم، اجازه. جییانیم، سن بیلیرسن، دئ بیز ده بیلک. عرض ائله‌ییم خدمتیزه. هایا گئتدی او گیله‌لر؟ گیله‌لر مسافرتده‌دیر. بلی. بلی. آی معلم، نئچه آی سونرا بیز گئده‌جه‌ییک دانشگاها؟ سن بتر بیلیرسن. نئچه آی سونرا؟ دوروروق گئدک، باخ. ها، باخ. ایندی. من آغا، 12 ایلدن سونرا ان‌شاءالله. نئچه؟ هه؟ 12 ایل. 12 ایلدن سونرا. بالاس، بیر سری دئنه گئتمه‌یه‌جه‌ییک ده، بونلارین کی اوچو اؤلور. نئجه؟ بنده‌یه ده فیکیر ائله‌میرم قسمت اولا. بیز سنّیمیز چوخدور. آغا، نئچه یاشین وار؟ منیم تاریخ انقضام کئچیب. بونون تاریخی کئچیب. بو اؤلوب، گؤتورن یوخدور. بیز سنّیمیز چوخدور. بیز اوشاق دئییریک کی، مهد کودکدن باشلایاق. بیزیم مغزیمیزین چئششی چوخدور. بیز اصولاً گرک دانشگاهدان اوخویاق کی، ائله پنجم ابتدایی، اول راهنمایی، مهد کودک استخدام. بلی، بلی. ها، بیز ده موافقیک. دانشگاه، اول راهنمایی، اولماز. دوم ابتدایی، مهد کودک استخدام. نییه دئیک اولمویور؟ اولماز آغا، گرک اولا. اولماز. گرک مرحله به مرحله گئده‌سیز. اولماز اصلاً. اگر او جور اولماسا، بنده اؤزوم، اؤز وکیلیمم، نه بونلاری تحریک ائله‌ییرم، نه دئییرم کی، نئینه‌یین، ائله‌مه‌یین. من اؤزوم به شخصه دورورام گئدم. یا الله، قالخین آیاغا. یا الله. قالخین. دورون آیاغا. حرکت ائله آغا. آغا، هارا؟ گئدین. اَیلشین یئرینیزده، بابا، پیس ایشدیر، اَیلشین یئرینیزده. آ، مشه بؤیوک، هارا؟ من الیمده بیر دانشگاها باخیم گل. آغا، گل، گئچ، اَیلش یئریوه. بابا، بیر داها قوی گئدک، انگیزه تاپاق دا. اَیلش، تمنا ائدیرم، اَیلش، آغا. دانشگاهین سرویسلری ایندی گله‌جک، اوتور. ها. ایستگاهی بورادیر. آ، انگیزه‌نی قاپامیرام. اَیلشین، خواهش ائدیرم. آغا، مرحله به مرحله گئدین، آغا. مشه اسماعیل، نمنه یئییرسیز؟ آقای معلم، یئمیریک. اریک آخیدی، قویموشوق آغزیمیزا، ایستاداق سیاحتده یئیه‌جه‌ییک. ایندیدن یئمه‌ریک. اریک آخی ایستانینجا بیر 45 دقیقه چکر. وئر کؤمکلشک. آی یوسف، تشریف گتیر قاباغا گؤروم. هه. مشه بؤیوک، دو گؤر نه دئییر؟ بلی. دو گؤر نه دئییر؟ یورولدوق. آی یوسف. نه بویدو؟ ان‌شاءالله کی، من دوننلر من درس وئرمیشم. اونو سیز، سنی چاغیریر، باخ. آ، بؤیوک آغا. سیز بوردا نه قئییریسیز؟ نئجه؟ من آی یوسفه عرض ائله‌دیم، سیز بوردا نه قئییریسیز؟ منیم دوستوم دئییر، گل بورا. دوستون بویورمایاجاق کی، من ده آدینیزی سسله‌یه‌جم، گله‌سیز. ایلشین یئریزه. من بوندان دوز سؤیک یئمیشم بو کیشی ایله. آغا، دئییب، بو «گل بویا، من کلاسین گلیرم بویا.» معلمی منم، من دئیه‌جم. دعوا سالما، بویور. دعوا سالما، گئچ اوتورا. گئچ ایلش. سن دئدین آخی. من رحمتلیگین بالاسی، گؤرموسن بو سنی سرییب؟ به سنین مغزینی نییه ایشلتمیرسن؟ مونو چاغیریر، سنی یوللور. منی سرییب بو. اؤزو زاد دا بیلمز کی بو. اینسان گرک مغزیندن آی یوسف، تشریف گتیر قاباغا بیر واختی. اوتانماز. دو گؤر نه دئییر، ائوین تیکیلسین، دو گؤر نه دئییر. من آی یوسف، جانیم منیم بالام. خوب. آریکام، سن آی یوسفسان؟ یوخ، کتیمیز آزاشدی، دئدیم گؤروم نه. آغا، کئچ ایلش بورا، کلاسی به نییه وورورسون رحمتلیگین بالاسی، سن گؤر نه قدر ساده‌سن، گؤرورسن اونو سرییه، سرییه، سن ده سرینیسن. گرک بوندان اؤرگشک. آی یوسف، تشریف گتیر قاباغا. سیز نه قدر ساده‌سیز. دو گؤر نه دئییر. بلی. سیزدن نه وار؟ من نه بیلیم، سرییه باخیر. بلی، آی معلم. آمش اسماعیل، به سن خلقه درس وئریرسن، سن بورادا نه گئییرسن؟ آقای معلم، بیز بیلمیریک، باخ، بورادا نه اولور. بیز قالمیشیق. آی یوسف، گل قاباغا. دو گؤر نه دئییر. گئت، بابا، گئچ نه دئییر؟ 200 نفری نییه گودازا وئریرسن؟ قوی دوروم گؤروم نه دئییر. زای میوه. حاضر. آی یوسف. بلی. من دونن نمه کی ریاضی کلاسیندا هندسه درس وئرمیشم بیله‌زه. حتماً بیلیرم ها، بیلیرسن. مطمئناً بیلیرسن. ایندی بیر دنه بیزه تخته سیاهدا مثلث چکه‌جکسن. نه رنگی؟ فرق ائله‌مز. نه رنگی؟ یوخ، چوخ فرق ائله‌یه‌جک. قیرمیزی، قیرمیزی، قیرمیزی. بابا، رنگینه گیر وئرمه، رنگسیز چکه‌جکسن. رنگسیز. بلی، چکیل. قیرمیزی، قیرمیزی، تراکتور، تراکتور. سککیز، آلتینا بیر دنه شیریق دیغیرلادی. آمش اسماعیل. سککیز شیریق. سککیز، آلتینا شیریق. آمش اسماعیل. بابا، دئمه‌یین، قوی اونو اؤزو دئسین. آمش اسماعیل، دینمه‌یین. همکارلیق ائله‌ییر. سککیز، آلتینا شیریق. آغا، سن همکارلیق ائله‌مه، قوی اؤزو دئسین. بویورون. عدد پی. آغا، عدد پی نئینیرم من؟ مثلث دئییرم. آی، سنین باشاران یئرین. 36. سنین باشاران یئری واپپیلیم دوشوب. دئمه. سککیز، آلتینا شیریق. آغا، بابا، دئمه‌یین. اؤزو بیلیر. آغا، چک. نادر شاه افشار. آغا، تاریخ ده، ریاضی، چک. من بیلیرم، بیلیرسن، چک. سککیز. مثلث. بیر دنه سککیز، آلتینا شیریق. سککیز، آلتینا شیریق. هه، سککیز، آلتینا شیریق. سککیز. آبی یا. یئرینیزده بس دئییل، پارازیت اؤتورورسوز، گلسیز قاباغا. او، منه همکارلیق ائله‌ییر. ایلش. چک. سککیز، آلتینا شیریق. آها. بو مثلث سککیز، بو دا آلتی شیریق. بو نمنه‌دیر؟ شیریق اوزون گئدیر دا. شیریغین ادامه. بویورون ائشیگه. هه؟ بویور سن ده. بلی. بلی، آبی یا، بو تشریف گتیر. نه؟ بویورون، بویورون ائشیگه آغا. بویورون ائشیگه. ائشیگیمیز یوخ دا. دایانین اورادا دفترین قاباغیندا. بویور آغا، بویورون. آغا، بونلارا بویور، گئتسین ائولرینه. بونلاردان درس اوخویان چیخماز. بویورون، انجمن اولیا. ها، بو دیشلاریمیزی قالخدیر. کئچ گؤروم. دده‌نه نه بیلن گل باخ. دده‌نه. الله رحمت ائله‌سین. هاردان تاپیم دده‌نی؟ دون دده‌سی، گئت، گئت. الله، انجمن اولیا مربیان. دده‌ونه، ننه‌ونه. دور گؤروم. بیر تعداد دانش‌آموزان نامرتب زحمات بیر تعداد دانش‌آموزان ممتازی زیر سؤال آپاریر. بلی. آی معلم، اجازه وار؟ بلی. من ده آبدارخانایا باش وورا بیلیرم؟ بلی، باش وورون دا، سیز ده باش وورون. خیر، خواهش ائدیرم، سیز ائله آبدارخاناداسینیز. اجازه؟ بویورون، بلی. گئده بیلیرم. بلی، تمنا. اجازه، گئتدیم. بویور آغا، بویور. واقعاً من قالمیشام، نئینه‌مه‌لی‌یم؟ اصلاً اعصابلاریم قاریشیر. بیلمیرم نئینه‌مه‌لی‌یم بو کلاسدا. آریکا، بو نه وضعدیر آخی؟ آی، ائله سن گلندن بورادا انگیزه‌لرین قاباغینی آلدین دا. نه انگیزه‌سی آخی؟ گئدیردی انگیزه قازاناق دا دانشگاهدا. سن ممتاز شاگرد اولا بیله‌سن. بلی. سن، من بیلیرم، استعدادین وار. باشه. خوب، چیخاد ایندی، من سنه بیر دنه املا دئییم، یاز. مندن پاخماسی یوخدور. هامینی اؤتوردون ائشیگه، کیمه باخیب تقلب ائله‌یه‌جه‌یم؟ بلی. یازین. کاغیذ وئر. کاغیذی دا من وئره‌جم دا، هه؟ گتیریب کوفته ایسترلر. بویورون. کاغیذین دا آزی، بو دا خودکار. آی، اللرین آغریماز. یازین. آن مرد. آن مرد. آمد. آمد. آی، اجازه. بلی. اونو بیر شئی ده دئ دا. نمنه‌نی؟ آن مرد آمد. دا اؤزون دئییرسن دا. من دالییا قالدیم، بیلمیرم. آقای معلم. بلی. اجازه. بلی. شهردن زنگ ووروبلار، خانیمیز پشت پای تلفن سیزی منتظر. خوب، بیر دنه منه سر پایین. هه، املا. بیر دنه املا دئ. سر پایین. کریستوف کلمب. هه؟ یاز. اضافه دانیشما. آمد. اونو هاردان دئدین؟ یاز. کریستوف کلمب. نمنه توف کلمب؟ اونو یاز بورادا، علیوه قوربان. حرکات سنگین، یاز. سنگ. سنگ. تانک. تانک. نفربر آمد. ها، یونگوللرینی دئدی آی بیزه. یاز، سر پایین. خودکار باغلا، سر پایین. باخ، تامام. یا الله. نییه دئییرسن؟ ماما. ماما. گئت گئدک بالا، باشلادی. ماما. گئت گئدک. سنین آی، مفتی، بو بیزیم مامامیز. مامانین وار ایدی، بیز بیلمیردیک. یو، یه گؤبلک، یئردن ایلش، ایلش. هله گئدک، گئدک. سنین مامان وار. گئدک. اؤزون گئدک، سنه مصلحت یوخدور. ایلش. گئدک. سر پایین. سلام علیکم. علیکم السلام. تشریف شهر. بیر لحظه، باشلادی. ماما. بلی. معلم سیز اولوسوز. معلم ده منم، استاد دانشگاه دا منم، مداد دا، خودکار دا، دفتر، مدرسه، هر زاد منم. باشیوا دولانیم. بیزیم بو بؤیویه نمنه دئمیسن، گلیب ائوده آغلاییر. دئییر، یا معلم، منی سالیب ائشییه. قوی بار کسیم سنه. اصلاً لازیم دئییل بوندان بو یانا زحمت چکه کله درسه. قالسین ائوده استراحت ائله‌سین، سیزه کؤمکلیک ائله‌سین. سیز گونده ناهار ساعات تشریف گتیرین، اوشاغین پیسلیکلرینی آپارین. هئی، سیز گلمه‌یین، اؤزوم گتیررم. گونده تشریف گتیرین. اوتور ائوه، اوتور ائوه. یاناسان قوجا، نه سویو بوشدور. تشریف گتیرین، پیسلیکلرینیزی آپارین. باش اوسته. آماش اسماعیل. برپا، برجا. آماش اسماعیل، سلامت قال. گل اوتور ائوه. خوش گلمیسینیز. بویورون، تشریفینیز ائشیکده اولسون، بورا کلاسدیر. بلی. اوتور ائوه، گل. منن دانیشیردیم. ها، انگیزه آیاغی ایله گلیب کلاسا. ها، معلم، قویون اوتورسون درس اوخوسون دا. بابا، گلیب درس اوخویا. بلی. گلیب درس اوخویا. اجازه وئر، من ده درس اوخویوم، باشیوا دولانیم. کیم سیزه بویوردو؟ معلم. معلم کیمدیر؟ بودور، باخ. من آبدارچی‌یام، معلم. بو، الله، داش باشیوا دوشسون. بایاقدان من سنی باخ. خانیم، بورا آغالارین کلاسیدیر، خانیملارا سونرا کلاس قویولاجاق. نه اولار، بونلار دا منیم بیر قارداشیم، نه اولاجاق؟ خانیم، بورا منی یئمه‌یه‌جکلر. ایلشین، خبر دئییرم. ایلشین، عرض ائله‌ییم ده، ایلشین. آما! آ، منیم یانیمدا اوتوراجاق، آ، بونلار گل. اونا سویوق دَییب، ساندویچدن او دا یئییر. ائ، بترین دییشسین، ائ، اونو. قارداشیم، اونو بترین دییش. دییشدی، بابا. آ، منیم یانیمدا اوتوراجاق، آ، بونلار گل بولند. آی، اجازه. بلی. آمما انگیزه. گل اوتور یئریوه، گؤروم قابیرغاوی آیاقلاریم، ها؟ دئدیم بورادا اوتوراجاق. بلی، هه، وور، وور. آمما منیم یانیمدا اوتوراجاق. آ، بو قاباقدا اوتورور، گل بولندیدیر، من تخته سیاه گؤرمورم. آماش اسماعیل. آ، قوی انگیزه قازانا. آماش اسماعیل. آ، من قاباغی گؤرمورم. نه فرق ائله‌ییر؟ من قاباغی گؤرمورم. دئییل. گؤرورسن، من قاباغی گؤرمورم. نه دئییرسن؟ آماش اسماعیل. ائله سن انگیزه قازاناجاقسان. گلین اوتورون. آماش اسماعیل. پیسدیر. قبیحدیر بو ایشلر، نه ایشلردیر گؤرورسوز؟ دماغی ترسدیر. قرار اولدو خانیم ایلشسین کلاسدا، سیز خانیم نظم کلاسی ووراسینیز بیر-بیرینه. آی معلم، باخ، گلیر اوتورور گؤزومون قاباغیندا، من تخته سیاه گؤرمورم. گئتسین اوتورسون، اوتور، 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 اوتور. یا الله! بو طرفده، باخ. گؤرورسن بورا کلاس. نه دئییر؟ آماش اسماعیل، من چیخیب گئده‌جم، آمما بو کلاسین نه وضعیدیر؟ اجازه. بلی. بیز گئدک، گل، گئدیریک. گنجی نئینیرم من؟ آی، اجازه. بلی. بیز گئدک سیمان گتیرک. سیمانی نئینیرم؟ آی، اجازه. بلی. بیز گئدک فعله گتیرک. آی، اجازه. من ده ال داش قاز گتیرم. آغا، بونلار نمنه‌دیر، بیز نئینیریک بونلاری؟ کلاس تازا باشلانیب. دئییر، بیر نؤوره محکم وورسون دا. بلی. آری کاپ. آری کاپ. بلی. تشریف گتیرین. سنه ده سویوق دیدی؟ بیلمیرم کی. تشریف گتیرین. بلی. بو اله باخ. من بو الده‌یم. سیز بویورا بیلرسینیز کی، سیزه نه اتفاق دوشوبدور، بو کلاسین نظمی وورورسونوز بیر-بیرینه؟ نه جور دئییم آخی، آی معلم؟ بلی. بیر بئله جماعتین ایچینده قبیحدیر آخی. سن بیر بئله جماعتین ایچینده دئمه کی، منیم قولاغیما بویورون. قولاغیمی دیشلره، گؤزله. آی معلم، بلی. بو منی قیرخدی. یالانسان، قبرین اوتوراندا اولسون. سنین یانیندا اوتورسام، من دانشگاها گئده‌نمیرم، زیندانا گئده‌رم. هه، قیرخدیب، گؤمردیب، گؤیده قالسین. آغا، پیس. 20 ساعت اولور. سنین اؤز ننه‌ن یوخدور؟ رحمتلی‌یین بالاسی، نه دئییرسن سن؟ خانیم، آچ خانیم، پیسدیر. اوتان، اوتان. من سنین عوضی اوتاندیم. ننه‌ندن بئله برک مواظب اول، باخ. احتمالاً اوغورلایالار، موزه‌یه زادا قویالار. سن ائله او اولایدی، اونا بیر دنه تپیک چکردیم. 10 ایلدن سونرا پزشکی قانونی دا تشخیص وئرمزدی کی، هانسی موجود تپیکله‌ییب. آی معلم، هارا گئتدی؟ آی معلم گئتدی ائشیکده گوله تومانینی. خیر آقا، من گولموردوم. آی معلم، بیزیم ایشیمه یئتیشین، قارداش. آی معلم، سن الله، بو عالی‌قابین ایشینه یئتیش، باشیما دولان، مشکلی وار یول. رنگی زادی سولوبدو، گؤیورم ده. آخی خانیم، سیز نه بیلیرسینیز اونون مشکلی نمنه؟ من هاردان بیله‌جم، گؤیورم ده، رنگین نه، سن الله. بیلیرسینیز ایسته‌ییر او نه دئسین؟ نه دئسین؟ او سیزدن، یعنی، سیزی گؤروبدو، نه جور اولوبدو؟ من، ایسته‌ییر سیزدن خواستگارلیق ائله‌سین. ایوای، یوخ، قارداش، من هله ادامه تحصیل وئره‌جم. باشیما دولانیم. آی معلم، دئینه‌یه گل، ساغ اولسون، من اجازه وئریرم، ادامه تحصیل وئریم. خوب، اجازه ده وئردیم. اجازه وئرسه، اوندا بس بؤیوکلرین اجازه‌سی ایله، بلی. الله مبارک ائله‌سین. بلی، بلی، مبارک. ها، معلم، اجازه وار. بلی. دا بونلار بیر-بیرلرینه یئتیشدیلر. بیر خاطرین کی، هم بونلار خوشبخت اولسونلار، هم خاطره اولسون. من بیر دنه موضوع ایله خدمت آقا، بونلار کلاسدیر. آمما اولسون، قول وئریریک درسه. یومنوندن اؤتور، یاخشی اولار. باخ. بویورون، بلی. ایندی آقا اوغلو بیزیم دده. بابا، نه پول، نه خرجلیک. هله قوی بیر تای قوتولسون. بویورون، الله. باخ، دئمه، ماه عسله شمالا زاد گئتمه‌یه‌جم. ماه مایوسدور، آنتالیادیر. آنتالیا، او یوخودا گئدریک. گئدک دریا کنارا، اوزک. بوندا او جور فراستلار یوخ. اؤکوزلو گؤرون یا. بو ماه عسله ترک ائده‌جک، خزینه‌سی چیخسین. آی، ساغ اول، ها. من اوخورام، بگنی سالانا بیر ال چالین. بو دره اوزون دره، سولار سرین دره. بو دره اوزون دره، سولار سرین دره. یاردان جواب آلینسا، یالۋارمیشام ائللره. یاردان جواب آلینسا، یالۋارمیشام ائللره. آی عاشیق تعریفله بیزیم گلینی، قاینانا دئسین، باغلاسین بئلینی. ائل-اوبا دئسین، آی بی تویون مبارک، بی سئویندیرسین اوباسینی، ائلینی. یئتیشدی توی آخشامی، گلین یاندیرین شامی. یئتیشدی توی آخشامی، گلین یاندیرین شامی. گلینه بیر زنگ وئرین، گلین اوغلان آنامی. گلینه بیر زنگ وئرین، گلین اوغلان آنامی. آی عاشیق تعریفله بیزیم گلینی، قاینانا دئیین، باغلاسین بئلینی. ائل-اوبا دئسین، آی بی تویون مبارک، بی سئویندیرسین اوباسین، ائلینی. آی عاشیق تعریفله بیزیم گلینی، قاینانا دئیین، باغلاسین بئلینی. ائل-اوبا دئسین، آی بی تویون مبارک، بی سئویندیرسین اوباسین، ائلینی. ساخما گؤروم، بو حرکت منی آشنا ائله‌دی. ساخلا گؤروم، سنین بو ننه‌ندن بتر یوسفون اییی گلیر. بتر یوسف اییی. عطرچی ده عطر ساتیر. بو حرکت سیزه آشنا گلمیر؟ بیر نفری بو جور مکانیزه ائله‌دیک، باخ بیز. منه چوخ آشنا. گؤره‌سن پروردگارا، بو حرکتی هاردا تمرین ائله‌میش؟ گیزلر، بس اؤزون دئمیشدین قیجیقدا. نه وار؟ آها، بیلدیم. آی، دوز دئییر. لووا گئتدیم، لووا گئتدیم. کیمه دئمیشم؟ الله مبارک ائله‌سین. ائیواه، یاریم قاچدی. آقا اسماعیل، بو وضعیتی کلاسدیر. بونلار اویون قالمادی کلاسدا. چیخارتدیلار. آغا، من بو آی، دده، باخ، گوناه منده‌دیر. من بو سنیمده منیم ایکی ننه‌م، من هاردان ننه تاپایدیم؟ آغا، دئمه‌دی بو جور اویون چیخاردین. منیم انگیزه‌م کورلاندی. اولسون. من گئدیرم، سیز ده اؤزونوز انگیزه تاپین. کیشی. سلام، بویورون. دورون، گئدین، ائتده دالیسیجان قویمایین، گؤتورون، گتیرین. دورون، گئدین. آی، معلم، گئدک، من انگیزه تاپدیم. گئدین، گتیرین ده. آ، معلم. هله تازا-تازا اره گئتمیشدیم، ها، قویمادین. بو دا. پروردگارا، بونلارین ایچینده گؤر دانش‌آموز ممتاز اولماق چتیندیر. سلام. سلام. آ، نییه بئله ائله‌ییرسینیز؟ نییه قویمورسونوز کندلی‌لر درس اوخوسون؟ بو اوغلونو گتیرمه، باخ، چوخ گولمه‌لی گؤروشورسوز. نمنه‌سیدیر، اوغلوم ایسته‌ییر درس اوخویا. بو کندلی‌لر قویمایاسینیز بیز پیشرفت ائله‌یک. نه اولوبدور؟ آغا، قویمورسونوز دا بو. خالقلار واختیندا گلمیرلر مدرسه‌یه. سن نئچه‌نجی ساعات گلیبسن بورا؟ بابا، ایندی ها، بورا هامیدیر. من وظیفه‌می تانیییرام دا. من واختیندا گلیرم. هانی باخ، کندلی‌لر هانی باخ. رحمتلی‌یین بالاسی، بیز اوچ-دؤرد دؤور اوخوموشوق، قوتولموشوق، گئتمیشیک. هاردان اوخویوب؟ تویلا. من هئی گلیرم، واختیندا گلیرم. بیر کس گؤرمورم. من ایسته‌ییرم درس اوخویام. من ایسته‌ییرم گئدم دانشگاها. اوغلومو ایسته‌ییرم آپارام دانشگاها. دده، منیم اوخوماغیم گلیر. ائشیکده باخ، اوخو بیر زحمت. آغا! رحمتلی‌یین بالاسی، بی‌واختا قالیبسان. سحر ساعات 11-دیر، 12-دیر، 3-دور گلیبسن. چیخ گئت. 3-دور؟ یوخ، 8-دیر. من جمعه گونو ده گلمیشدیم ها. هله اوچماییبدی. دیله‌یی ده گؤتور، چیخ گئت. مسخره‌بازلیق ائله‌مه. گئدم. یوخ، قالین بوردا. به صاباح تئز گلیر. معلم ده کوسوب گئدیب. کوسوب؟ بلی، اوشاقلار باشینا شامین مصیبتین گتدیلر. اوه. چیخ گئت گؤر، خواهش تمنا ائله گؤر گله. گئدک گؤرک گتیره بیلیر. سن گئت، من بوردایام. نوروز به مکتب نمی‌رفت، وقتی می‌رفت، جمعه می‌رفت. بیر ده ایندی گلدی. بلی. گئچ. گئدک دا. تامام الله. بویورون. خوب، یورولمایاسینیز. گئجه‌نیز خئیر اولسون. هامینیزی قادر متعال آللاها امانت تاپشیریرام. ساغ اولون، شاد قالین، شاد یاشایین.